أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على سيدنا رسول الله، سيدنا محمد وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. ئاللاھ تائالاغا چەكسىز ھەمد ئېيتىمىز. بىزنىڭ دۇئالىرىمىزنى ئىجابەت قىلىپ، بىزنى ساق-سالامەت رامىزانغا ئۇلاشتۇرغىنىغا. ۋە مۇشۇنداق مەسچىتلەردە يىغىلىپ، ئۆزىمىزنىڭ خەلقى بىلەن خاتىرجەم تاراۋىھ ئوقۇش ۋە ئۆزىنىڭ كالامى بولغان قۇرئانى كەرىمنى ئاڭلاش ۋە بىزلەرگە سەجدە قىلىش، سەجدە قىلالىش نېمىتىنى ئاتا قىلغان ئاللاھقا چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن. بۈگۈن جامائىتىمىز بىلەن ئورتاقلاشماقچى بولغان تېمىمىز ئەركىنلىك ۋە خاتىرجەملىك ئىمتىھانى. ئىمتىھان دېگەن ۋاقتىدا، بالا دېگەن ۋاقتىدا دەرھاللا بىزنىڭ زېھنىمىزگە كېلىدىغان نەرسە كېسەل، تىجارەتتىكى زىيان ۋە شۇنىڭغا ئوخشىغان بىر قاتار ئىنسانلار ياخشى كۆرمەيدىغان ئىشلار بىزنىڭ زېھنىمىزگە كېلىدىغان. ئەمما شۇنىڭ قارشىسىدا ئۇنىڭغا سەبرى قىلىش تەس بولغان، ئىمتىھانىسى ئېغىر بولغان، بەك ئاز ئادەملەرلا بۇنىڭغا سەبرى قىلىپ، بۇ ئىمتىھاندىن ئۆتەلەيدىغان بىر بالا، بىر ئىمتىھان باركەن. ئۇ بولسىمۇ ياخشىلىق بىلەن بولغان ئىمتىھان. ئۇ بولسىمۇ مانا مۇشۇنداق خاتىرجەملىك، ۋاقىتلىق بولسىمۇ، قىسمەن بولسىمۇ ئەركىنلىك بىلەن بولغان ئىمتىھانكەن. شۇڭا ئاللاھ تائالا سۈرە ئەنبىيانىڭ 35-ئايىتىدە شۇنداق دەيدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. كل نفس ذائقة الموت. ھەر قانداق جان ئىگىسى ئۆلۈمنىڭ تەمىنى تېتىيدۇ. ھاياتلىق بولسا، ئۇ ھاياتلىق ئاخىرلىشىدۇ. چۈنكى ئۇ ھاياتلىقنىڭ بىر باشلىنىشى بولغان. باشلىنىشى بولغان نەرسىنىڭ چوقۇم بىر ئاخىرلىشىشى بولىدۇ. بۇ بىر ھەقىقەت. ئەمدى بۇ جەرياندا بىزنىڭ 60، 70 ياكى 80 يىللىق بىر ئۆمرىمىز بار. بۇ دۇنيادىكى بىزنىڭ ياشايدىغان نېسىۋى پەقەت مۇشۇلا. بۇ 70-80 يىل ئۆمرىمىز بىر ئويلىساق، ئۇزۇن دېسەك، بەك ئۇزۇن. 70-80 يىل ھايات بەك ئۇزۇن. قىسقا دېسەك، ناھايىتى قىسقا. ئەمدى بۇ جەرياننىڭ بىر ماھىيىتى بار. ئۇ بولسىمۇ دارۇل ئىبتىلا، يەنى سىناق مەيدانى، ئىمتىھان مەيدانى. شۇڭا ئاللاھ تائالا بۇ ئايەتنىڭ ئاخىرىدا دەيدۇ: ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. بىز سىلەرنى بۇ مۇددەتتە گاھ يامانلىق بىلەن، گاھ ياخشىلىق بىلەن فىتنە، ئىمتىھان قىلىپ تۇرىمىز. ۋە ئاخىرىدا قايتىدىغان ئورنۇڭلار وإلينا ترجعون. يەنى بىزنىڭ دەرگاھىمىزغا قايتىسىلەر. ئالىملار دەيدۇ، ئىنساننىڭ يامانلىق بىلەن سىنىلىشى، ياخشىلىق بىلەن سىنىلىشىغا قارىغاندا سەل يەڭگىلرەك. چۈنكى مۇسىبەت بىلەن سىنالغان ۋاقتىدا كۆپىنچە ۋاقتىدا ئىنسان ئۇنىڭغا چىڭ تۇرىدىكەن. ئەمما ياخشىلىق بىلەن، كەڭرىچىلىك بىلەن، بايلىق بىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش ئەركىنلىك بىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش خاتىرجەملىك بىلەن سىنالغان ۋاقتىدا ئىنسان كۆپىنچە ۋاقتىدا بېخىتلىشىپ قالىدىكەن. شۇڭا ئاللاھ تائالانىڭ ئىنساننى ياخشىلىق بىلەن سىنىشى ئېغىرراق دەيدۇ. بۈگۈنكى كۈندە بىز قاراپ باقساق، بىز بۇ يەردە بەزىمىز بىر ئائىلىدىن بىر ئادەم، بەزىمىز بىر مەھەللىدىن بىر ئادەم، يەنى شۇلىغا ۋەكىللىك قىلىپ ياكى ئويلىساق ئۇرۇق بولۇپ بۇ چەت ئەلدە تۇرۇۋاتىمىز. توغرا، بىز ئېغىر مۇسىبەتكە ئۇچرىدۇق. نۇرغۇن قىيىنچىلىقلارنى بېشىمىزدىن ئۆتكۈزدۇق ۋە ئۆتكۈزۈۋاتىمىز، ياشاۋاتىمىز ھازىر. ئەمما ۋاقىتنىڭ ئۇزىرىشى بىلەن، شۇ قىيىنچىلىقلارنىڭ ۋاقتىنىڭ ئۇزىرىشى بىلەن ئۇنىڭ تەسىرى بىزدە بىراز سۇسلىدى. ھەر بىرىمىز ياشىغان دۆلەتتە، مەيلى ئىستانبۇلدا بولايلى، مەيلى ئامېرىكىدا، ياۋروپادا، نەدە بولايلى، بۇ يەرنىڭ بىراز ئەلمە-تەلمىنى بىلدۇق. كۆپىنچىمىزگە ئەلھەمدۇلىللا شۇ دۆلەتنىڭ گراژدانلىقى بېرىلدى. يەنى ۋاقىتلىق بولسىمۇ خاتىرجەملىككە ئېرىشتۇق. قىسمەن بولسىمۇ ئەركىنلىككە ئېرىشتۇق. ئەمدى بىز چىققان شۇ ئائىلىدىكىلەر، بىز چىققان شۇ مەھەللىدىكىلەر، بىز چىققان شۇ يۇرتتىكى قېرىنداشلىرىمىز ئۇ يەردە قاتتىقچىلىق بىلەن سىنالغان بولسا، ئەمدى بىز بۇ يەردە ئەركىنلىك بىلەن، خاتىرجەملىك بىلەن سىنىلىۋاتىمىز. ئەمدى بۇ خاتىرجەملىك بىلەن، بۇ ئەركىنلىك بىلەن سىنالغان بۇ سىناققا، بۇ ئىمتىھانغا قانداق جاۋاب بېرىش، بۇنىڭغا قانداق شەكىلدە ئىپادە بىلدۈرۈش، بۇ بىز ئويلىنىشقا تېگىشلىك مەسىلە. سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىگە قاراپ باقساق، سۇلايمان ئەلەيھىسسالامغا ئاللاھ تائالا نۇرغۇن نېمەتنى ئاتا قىلغان. پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە پادىشاھلىقنى بەرگەن. ۋە شۇ نېمەتلەرنىڭ ئىچىدە ھەممىمىزگە مەلۇملۇق بىر كۈنىسى بىلقىسنىڭ تەختىنىڭ مەسىلىسى بولدى. يەنى شۇنى كىم ئەكېلىدۇ؟ قېشىدا ئىلىم بار بىر جامائەت ئۇنى ئەكەپ بەردى. ئەكەپ بەرگەن شۇ ۋاقتىدا سۇلايمان ئەلەيھىسسالام دېدى: «هذا من فضل ربي.» بۇ مېنىڭ رەببىمنىڭ پەزلى، ماڭا ئاتا قىلغان ئاتا ئېھسانى. «ليبلوني» دېدى. مېنى سىناش ئۈچۈن. «أأشكر أم أكفر؟» مەن بۇنىڭغا شۈكۈر قىلامدىمەن ياكى تۇزكورلۇق قىلامدىمەن؟ قانداق ئادەم شۈكۈر قىلسا، فلنفسه. ئۇ ياخشىلىققا، ئاللاھنىڭ ئاتا قىلغان ئۇ پەزلى ئېھسانىغا، ئۇ بايلىقىغا، ئۇ ساقلىقىغا شۈكۈر قىلسا، ئۆزىنىڭ نەپسى ئۈچۈن شۈكۈر قىلدى. ئەگەر كاپىر بولسا، إن ربي غني كريم. مېنىڭ رەببىم نۇرغۇن ياخشىلىقنى ئاتا قىلغان ئىنسانغا ناھايىتى سېخىي ئىدى. ئەگەر ئىنسانلار ئۇنىڭغا شۈكۈر قىلسا ياكى شۈكۈر قىلمىسا، مېنىڭ رەببىم ھەممىدىن بىھاجەت. يەنى بىزنىڭ بۇ يەردە ياشاۋاتقان بۇ ئەھۋالىمىزغا بىز ئويلاپ باقساق، أأشكر أم أكفر؟ بىز بۇنىڭغا شۈكۈر قىلىۋاتامتىمىز؟ شۈكۈر قىلامدۇق ياكى تۇزكورلۇق قىلىۋاتامتىمىز ياكى تۇزكورلۇق قىلدۇقمۇ؟ بۇ بىز ئويلىنىپ بېقىشقا تېگىشلىك مەسىلە. بولۇپمۇ بۈگۈنكى كۈندە ۋەتەندە ئىشلارنىڭ ئوڭشىلىپ قالغىنى يوق. ئەمما ۋاقىتنىڭ ئۇزىرىشى بىلەن ئۇنىڭ تەسىرى بىزدە ئاجىزلاپ قالدى. ھەم ئەتراپىمىزدىكى بەزى يالتىراق تەشۋىقاتلار بەزى نەرسىنىڭ ئوڭشىلىپ قېلىۋاتقاندەك، ئوڭشىلىپ كېتىۋاتقاندەك كۆرسىتىۋاتىدۇ. ھەم بىزمۇ بۇ يەردە ئىشلىرىمىز ئىزىغا چۈشكەندىن كېيىن راھەت-پاراغەت بىلەن شەخسىي ھاياتىمىزنىڭ كويىدا بولاپ كەتتۇق. ئەگەر بىر كۈن كېلىپ مۇشۇ خاتىرجەملىك نېمىتىدىن بىزدىن سورىلىپ قالسا، يەنى خۇدانىڭ ئالدىغا بېرىشتىن بۇرۇن بىزدىن ئائىلىمىز سورىسا، سەن نېمە ئىش قىلغان؟ ياكى بىزدىن مەھەللىمىز سورىسا، ياكى بىزدىن شۇ يەردىكى خەلقىمىز سورىسا، يەنى شۇ خەلقىمىزنىڭ بىزگە ئېھتىياجى چۈشكەن ۋاقتىدا بىز ئۇ خەلقىمىزگە نېمە ئىش قىلىپ بېرەلەيمىز؟ بۇ خاتىرجەملىك ئىچىدە، بۇ مۇشۇنداق ئەركىنلىك ئىچىدە ياشاۋاتقان ھەر بىر مۇسۇلماننىڭ ئويلىنىشقا تېگىشلىك مەسىلە. شۇڭا ھەتتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ كېچىلىكتە قىيامدا تۇرۇپ، حتى تورمت قدماه، ھەتتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەدەملىرى ئۇششۇپ كەتكەندەك، قاقىرىپ كەتكەندەك. ساھابىلەر ھەيران قېلىپ، ئى رەسۇلۇللا، سىلىنىڭ ئىلگىرى كېيىن قىلغان گۇناھلىرىنى ئاللا مەغپىرەت قىلغان تۇرسا، يەنە نېمانداق بۇ ئىبادەتتە چىڭ تۇرۇش بۇ؟ دېگەندىكىن، أفلا أكون عبدا شكورا. ئاللا تائالا ماڭا شۇنچە كۆپ نېمەتنى ئاتا قىلغاندىكىن، مەن شۈكۈر قىلغۇچى بەندىلەردىن بولمايمەنمۇ؟ دەپ جاۋاب بەردى. شۇڭا قېرىنداشلار، بىز بۇ يەردە دېيىلگەندەك قىسمەن بولسىمۇ ئەركىنلىككە ئېرىشتۇق. ۋاقىتلىق بولسىمۇ خاتىرجەملىككە ئېرىشتۇق. بىز يەنە سىناق ئىچىدە. سىناق ئىچىدە بولۇپمۇ ئېغىر سىناق ئىچىدە. ئەمدى بۇ سىناققا قانداق ئىنكاس بىلدۈرۈش ۋە بۇ ئىمتىھاننىڭ جاۋابىنى قانداق بېرىش، ھەر بىرىمىز ھازىر بولۇپمۇ مۇشۇ 1-2 يىلنىڭ ئىچىدە، بەلكىم 2-3 يىلدىن كېيىن ھەر بىرىمىز ئويلىنىپ بېقىشقا تېگىشلىك بىر مەسىلە. بىز ئېغىر مۇسىبەت تارتتۇق. نۇرغۇن قىيىنچىلىقلارنى بېشىمىزدىن ئۆتكۈزدۇق ھەم ھازىر ئۆتكۈزۈۋاتىمىز. بىز ئاخىرىدا يەنە ئاللا تائالا تەرىپىگە قايتىمىز. شۇڭا ئاللا تائالا دەيدۇ، للذين أحسنوا الحسنى وزيادة. ياخشى ئەمەل قىلغان كىشىلەرگە ھۇسنا بار، جەننەت بار دەيدۇ. وزيادة. ۋە ئۇنىڭغا قوشۇپ يەنە زىيادە بىر مۇكاپات باركى، ئۇ بولسىمۇ ئاللانىڭ جامالىنى كۆرۈش دەيدۇ. بىز بۇ ياشاۋاتقان ھازىرقى جەمئىيەتتە نۇرغۇن ئۆلچەملەر، نۇرغۇن قىممەت قاراشلار ئاستىن-ئۈستۈن بولاپ كەتتى. بىز قايسى ئىشنىڭ ھەقىقەت ئىكەنلىكىنى بىلەلمەي قالغان بولساق، ئۇ بىر ھەقىقەت باركى، ئۆلۈم. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، ھېچقانداق ۋەز-نەسىھەت قوبۇل قىلمايدىغان بىر ئادەم بولاپ قالسىمۇ، ئۆلۈمدىن ئىبارەت ۋەز-نەسىھەت ئۇ ئادەمگە يېتەرلىك دەيدۇ. بىز كاللىمىز ئېلىشىپ كېتىپ، بۇ ئىشلار قاچان بولا، مۇشۇنداق كېتەرمۇ، قاچانغىچە مۇشۇنداق بولا دەيدىغان ئىشىمىز بولاپ قالسا، ئاخىرقى بىر ھەقىقەتكە باغلىنايلىكى، ئۇ بولسىمۇ ئۆلۈمدىن ئىبارەت بىر ھەقىقەت. ۋە ئۆلۈمدىن كېيىنكى بىز جاۋاب بەرگەن بۇ ئىمتىھاننىڭ نەتىجىسى بىزنى يا جەھەننەمگە ياكى جەننەتكە باشلايدۇ. شۇڭا ھەر بىرىمىز مۇشۇ توغرىسىدا سوغۇققانلىق بىلەن ئۆزىمىزنىڭ قەلبىنى تىڭشاپ، يەنى مەن نېمە ئىش قىلدىم؟ مەن بۇ ئىمتىھاندا نېمە ئىشلارنى قىلدىم؟ دەپ ئويلىنىپ بېقىشىمىز كېرەك. ئەمدى ئۆزىمىز ئۈچۈن ياشايدىغان بىر باسقۇچقا ئۆتكەندەك بىر ھالەت. يەنى بۇ ھالەتتە بىز ئەقلىمىزنى سوغۇق ھالەتتە تۇتۇپ مېڭىمىزنى، ئۆزىمىزنىڭ پىكرىنى ئېچىپ ئويلىنىپ تۇرمىساق، بىز ئا قىيىنچىلىقتا سەبرى قىلىپ، ئۇ قىيىنچىلىقنى ئۆتكەزگەن بىز ئەمدى يا بايلىق، يا ئۇ، يا بۇنىڭ ئازدۇرۇشى بىلەن ئۆزىمىزنىڭ مەسئۇلىيەت، مەجبۇرىيەتلىرىنى ئۇنتۇپ قېلىۋاتىمىز ياكى ئۇنتۇپ قېلىشىمىز مۇمكىن. ۋە ئۆلۈمدىن ئىبارەت شۇ ھەقىقەتكە باغلىنىشىمىز كېرەك. بىز دېدۇق، نۇرغۇن نەرسىلەر ئاستىن-ئۈستۈن بولاپ كەتتى. بەزى نەرسىنىڭ نېمە ئىكەنلىكىنى، نەگە بارىدىغانلىقىنى بىلەلمىدۇق بىز. ئەمما بىز ئاخىرەتكە ئىشەنگەن بىر مۇئمىن مۇسۇلمان ئۆلۈمدىن ئىبارەت بىر ھەقىقەتكە ئىشىنىمىز. شۇڭا ئالىملار دەيدۇ، بىر ئىنساننىڭ نەتىجىنى كۆز ئالدىغا ئەكېلىشى، ئۇ ئىنساننىڭ شۇ نەتىجىگە ئېرىشىشتىكى جەريانىدا تارتقان خاپىلىقلىرىنى يەڭگىللەشتۈرىدۇ ۋە ئۇنىڭغا قىزىقىشىنى ۋە ئىرادىسىنى يۈكسەلدۈرىدۇ دەيدۇ. بىز باشقا نەرسىگە ئېسىلانمىساقمۇ، باشقا نەرسىدىن ئۈمىدسىزلەنسەكمۇ، ئاللاھ تائالانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنمەيلى. باشقا نەرسىنى يوقىتىپ قويساقمۇ، باشقا ھەقىقەتلەرنى، ئەمما ئۆلۈمدىن ئىبارەت بىر ھەقىقەتنى يوقىتىپ قويمايلى. ئاخىرىدا قىسقىچە قىلىپ جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بىر ھەدىسى بىلەن گېپىمنى تۈگىتىمەن. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: جەننەت ئەھلى جەننەتكە كىرگەندىن كېيىن، ئاللاھ تائالا جەننەت ئەھلىنى توۋلايدۇ. يا ئەھلەل جەننە، ئەي جەننەت ئەھلى. جەننەت ئەھلى دەيدۇ: لەببەيك رەببەنا ۋە سەئدەيك ۋەل خەيرۇ فى يەدەيك. خوش، ئەي ئاللاھ، بىز سىلىنىڭ خىزمەتلىرىگە تەييار. ۋە سەئدەيك، بىز سىلىگە ئىبادەت قىلىش بىلەن، سىلىنىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىش بىلەن ئۆزىمىزنى ناھايىتى بەختلىك ھېس قىلىمىز. ۋەل خەيرۇ فى يەدەيك، ياخشىلىقنىڭ ھەممىسى سىلىنىڭ قوللىرىدا، سىلىنىڭ ئىلىكلىرىدە دەيدۇ. ئاللاھ تائالا دەيدۇ: ھەل رەزىتۇم، رازى بولدۇڭلارمۇ؟ بەندىلەر دەيدۇ: ۋە ما لەنا لا نەرزا يا رەببەنا. بىزگە شۇنچە كۆپ نېمەتنى ئاتا قىلغان تۇرساڭ، جەننىتىڭگە كىرگۈزگەن تۇرساڭ، بىز يەنە نېمىشقا رازى بولمىغۇدەكمىز؟ ئاللاھ تائالا دەيدۇ: ئەلا ئۇتى، مەن سىلەرگە بۇنىڭدىنمۇ ياخشىسىنى بەرسەمچۇ؟ جەننەت ئەھلى دەيدۇ: ۋە ئەييۇ شەيئىن ئەفزەلۇ مىن زالىك. ئەمدى بۇنىڭدىنمۇ ئارتۇق نېمە بولىدۇ، يا ئاللاھ؟ دېگەندىكىن ئاللاھ تائالا دەيدۇ: ئۇھىللۇ ئەلەيكۇم رىدۋانى. بۈگۈندىن باشلاپ سىلەرگە مېنىڭ رازىلىقىمنى چۈشۈرىمەن ۋە بۇنىڭدىن كېيىن سىلەرگە ھەرگىز غەزەپ قىلمايمەن دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئۆزىنىڭ سەھىھ كىتابىدا كەلتۈرگەن. ئىمام مۇسلىم رەھىمەھۇللا بۇ ھەدىسنىڭ داۋامىنى ئۆزىنىڭ سەھىھ مۇسلىم كىتابىدا سۇھەيب رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ شۇنداق دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، جەننەت ئەھلى جەننەتكە كىرگەندىن كېيىن ئاللاھ تائالا سورايدۇ: مەن سىلىنى جەننەتكە كىرگۈزدۈم. مەن سىلىگە رازىلىقىمنى چۈشۈردۈم ۋە بۇنىڭدىن كېيىن غەزەپ قىلمايمەن دېدىم. ئەمدى بۇنىڭ ئۈستىگە يەنە سورايدىغان نەرسەڭلار بارمۇ؟ دېگەندىكىن، جەننەت ئەھلى شۇ جەننەتكە كىرگەن، دۇنيادا سەبرى قىلغان، شۇنىڭغا لايىق ياشىغان مۆمىن مۇسۇلمانلار دەيدۇكى، بىزنىڭ يۈزىمىزنى ئاق قىلمىدىڭمۇ، يا ئاللاھ؟ ۋە بىزنىڭ يۈزىمىزنى دۈشمەنلىرىمىزنىڭ ئالدىدا يورۇق قىلمىدىڭمۇ؟ بىزنى جەننەتكە كىرگۈزۈپ، جەھەننەمدىن يىراق قىلمىدىڭمۇ؟ دېگەندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە فەيەكشىفۇل ھىجاب. ئاللاھ تائالا ئۆزىنىڭ جامالىدىن ھىجابنى ئاچىدۇ دەيدۇ. ئۇ ئاللاھنىڭ ھىجابى نۇر ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، بەندىلەرگە، جەننەت ئەھلىگە ئۆزىنىڭ رەببىنىڭ جامالىغا قاراشتىن ئارتۇق ھېچ نەرسە بېرىلمىدى دەيدۇ. بىز رەببىمىزنى قىيامەت كۈنىسى 14 كۈنلۈك تولۇن ئاينى كۆرگەندەك ئوچۇق ھالەتتە كۆرىمىز. يەنى بىز ھەر ۋاقىت كاللىمىزدا باشقا ھەقىقەتلەرنى يوقىتىپ قويۇپ، باشقا ھەقىقەتلەرگە باغلىنالمىساقمۇ، ئەمما ئۆلۈمدىن ئىبارەت ۋە ئۆلگەندىن كېيىنكى يا ئازاب، يا ئاللانىڭ رەھمىتىدىن ئىبارەت بىر ھەقىقەتكە ھەر ۋاقىت باغلىنىشىمىز كېرەك. بۇ ھەبلۇللاھىل مەتىن، ئاللا تائالانىڭ ئەڭ مۇستەھكەم ئاغامچىسى. يەنى قىممەت قاراشلار ئۆزگىرىپ، ھەممە ئىش ئاستىن ئۈستۈن بولاپ كەتكەن بۇ دۇنيادا بىزنىڭ چىڭ ئەسلىشىمىزگە تېگىشلىك بولغان بىر ھەقىقەت. ئۆلۈم ھەقىقىتى ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئاللا تائالانىڭ ئىمتىھاندىن ياخشى ئۆتكەنلەرگە بېرىدىغان نېمەتلىرى ۋە تۇزكورلۇق قىلغانلارغا بېرىدىغان ئازابلىرى. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك شەخسىي ھالەتتە ھەر قايسىلارغا ئۈچ دانە تەۋسىيەنى. چۈنكى بىز جامائەت شەكلىدە ئۆزىمىز ئۈچۈن، خەلقىمىز ئۈچۈن بىر ئىش قىلىشتىن بىراز پەس كويغا چۈشتۇق. چۈشۈپ قالدۇق. بۇنىڭدىن كېيىنكى ئەھۋالىمىز قانداق بولىدۇ، خۇدايىمىز بىلىدۇ. ئەمما شەخسىي ھالەتتە بىزنىڭ ئۈستىمىزدە ئاتا-ئانىلىرىمىزنىڭ، قېرىنداشلىرىمىزنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ، دوست-بۇرادەرلىرىمىزنىڭ، بىز ياخشى كۆرىدىغان نۇرغۇن كىشىلەرنىڭ ھەققى بار. بىز ئۇ ھەقنى مۇشۇ خاتىرجەم ھاياتتا، مۇشۇ خاتىرجەم تۇرمۇشتا، مۇشۇ ئەركىنلىكتە ياشاپ تۇرۇپ ئادا قىلىشىمىز كېرەك. شەخسىي ھالەتتە بولسۇن. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى ئىشلار ئاشۇ تەرەپكە كېتىپ قالدى. بۇنىڭ بىرىنچىسى، قىلىشقا تېگىشلىك ئىشنىڭ بىرىنچىسى، ئۇلار ھەققىدە كۆپ دۇئا قىلىش. بىر مۇسۇلماننىڭ ئۆزىنىڭ قېرىندىشىغا دۇئا قىلىشى، بىر مۇسۇلماننىڭ ئۆزىنىڭ ئاتا-ئانىسىغا «رەببىرھەمھۇمە كەمە رەببەيانى سەغىرا» دەپ دۇئا قىلىشى بىر بالىنىڭ ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلغانلىقى ۋە ئۇنىڭ ئۈستىدىكى ھەققىنى ئازراق بولسۇن ئادا قىلغانلىقى ئىدى. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر ۋاقىت ئاتا-ئانىلىرىمىزغا، شۇ يەردىكى قېرىنداشلىرىمىزغا دۇئا قىلىشنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. شەخسىي ھالەتتە، جامائەت ھالەتتە. ئىككىنچىسى، سالىھ ياشاش. بۇ يەردىكى ئەركىن دۇنيادا بىز نېمىنى خالىساق قىلىش ئىمكانىيىتىمىز بار. دىنىمىزنى ئۆگەنسەك، قانچىلىك تەقۋا ياشىساق، تاراۋىھنى قانچىلىك جىق ئوقۇساق، قۇرئاننى قانچە كۆپ ئوقۇساق، قانچىلىك ياخشىلىق قىلساق، پۇلىمىز بارلىرى پۇل بىلەن، ئىلمىمىز بارلىرى ئىلىم بىلەن، ھەر خىل شەكىلدە ياخشىلىق قىلىش ئىمكانىيىتىمىز بار. بىز بۇ يەردە مۇشۇ ئىمكانىيەتتىن پايدىلىنىپ سالىھ ياشاش. يەنى ئاللا تائالانىڭ بۇيرۇقلىرىغا بويسۇنۇپ، توسقانلىرىدىن يېنىپ، ھەقىقىي سالاھىيەتلىك بىر مۇسۇلمان ھاياتىنى ياشاش. چۈنكى بىزنىڭ مۇشۇ يەردە ياشىغان سالاھىيەتلىك ھاياتىمىز بىزنىڭ ئائىلىمىزگە، مەھەللىمىزگە، بىزنىڭ خەلقىمىزگە مەنپەئەت قىلىدۇ. چۈنكى ھەممىمىز بىلىمىز، ھەر جۈمە كۈنى ئوقۇيمىز. سۈرە كەھفتە ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام بىلەن خىزىر ئەلەيھىسسالامنىڭ ئارىسىدىكى بىر ۋەقەلىكتە شۇنداق دەيدۇ. ئىككى دانە بالا بار، بىر غۇلام بار. ئۇنى ئاللاھ تائالا ئۆلتۈرۈشكە بۇيرۇيدۇ، ئۆلتۈرۈۋېتىشكە. چۈنكى ئەگەر ئۇ چوڭلاپ قالسا، ئەسكى ئادەم بولاپ قالىدۇ. ئاللاھ تائالانىڭ ئاتاي خىزىر ئەلەيھىسسالامنى ئەۋەتىپ بۇنداق قىلىشنىڭ سەۋەبى، أبواه صالحين. ئۇنىڭ ئاتا-ئانىسى ياخشى ئادەم بولغانلىقى ئۈچۈن. شۇ ئاتا-ئانىسىدىكى سالاھىيەت بالىلىرىغا تەسىر قىلدى. يەنە ئىككى دانە يېتىم بالا بارتى. أبوهما صالحا. ئۇنىڭ ئاتا-ئانىسى سالىھ كىشىلەر ئىدى. ئاللاھ تائالا شۇ ئاتا-ئانىسىنىڭ سالىھ بولغانلىقى ئۈچۈن ئا يېتىم بالىنىڭ بايلىقىنى قوغداپ قالدى، دېدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، يەتتىنچى بوۋىسى ياخشى ئادەمكەن. ئا ئىككى دانە يېتىم بالىنىڭ يەتتىنچى بوۋىسىنىڭ ياخشىلىقى يەتتىنچى ئەۋلادتىن كېيىن ئا ئىككى بالىغا مەنپەئەت قىلدى، دېدى. شۇڭا چەت ئەلدە بىز ئۆزىمىزنىڭ ئائىلىسىگە، ۋەتەندە قېلىپ قالغان ئۇرۇق-تۇغقانلىرىمىزغا مەنپەئەت يەتكۈزەلەيدىغان ئىشنىڭ ئىككىنچىسى، بۇ يەردە سالاھىيەتلىك ياشاش. يەنى ئۆزىمىزنىڭ كىملىكىگە لايىق ياشاش. ئۈچىنچىسى، ئەمەل-ئىبادەتلەردە قاتتىق چىڭ تۇرۇش. وذكر فإن الذكرى تنفع المؤمنين. داۋاملىق ئەسلىتىپ تۇرۇش مۇئمىنغا مەنپەئەت قىلىدۇ. گاھى ئۇنى يامان چۈشتىن ئويغاتسا، گاھى ئۇنىڭغا ئۆزىنىڭ كىملىكىنى ئەسلىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن دەيمىز بۇ گەپنى. ۋەتەندە بۇ تاراۋىھ نامىزى ئوقۇش ئەمەس، بۇ مۇستەھەب. پەرز روزىنى تۇتقانلىقىنى ئاڭلىمىدۇق. بىز بۇ يەردە قانچىلىك قىلساق قىلالايدىغان بىر شارائىت بار. شۇڭا بۇ يەردە چىڭ تۇرۇشىمىز كېرەك ئەمەل-ئىبادەتكە. ھەر ساھەدە. بۇ ئەمەل-ئىبادەت دېسە، ناماز ۋە ئۇنىڭدىن باشقا ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئىشلار. يەنى ياخشىلىق يوللىرىنىڭ ھەممىسىدە، ئىمكانىيىتىمىز بار ياخشىلىق يوللىرىنىڭ ھەممىسىدە چىڭ تۇرۇشىمىز كېرەك. ئەگەر بىز ئاشۇنداق قىلساق، بىزنىڭ ئوقۇغان مۇشۇ تاراۋىھلىرىمىز، ئوقۇغان قۇرئانلىرىمىز، قىلغان شۇ ياخشىلىقلىرىمىزغا شۇ يەردىكى ئاتا-ئانىلىرىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، شۇ قېرىنداشلىرىمىز شېرىك بولىدۇ دەپ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەبۇك غازىتىغا چىقتى. تەبۇك غازىتىدا ياكى قايتىۋاتقاندا دەيدۇ، مەدىنىدە بىر بۆلەك ئەرلەر قالدى دەيدۇ رەسۇلۇللا. ئۇلار سىلەر بىلەن بىللە غازاتقا چىقالمىغان بولسىمۇ، سىلەر قانداق بىر مۇساپىنى بېسىپ ئۆتسەڭلار، قانداق بىر ۋادىدىن كەچكەن بولساڭلار، ئۇلار سىلەرگە ئەجىردە شېرىك دېدى. ۋە سەۋەبىنى بايان قىلىدۇكى، حبسهم العذر. ئۇلىنى ئۆزرە توختىتىپ قويغان. بولمىسا، ئۇلىمۇ سىلەرگە ئوخشاش جىھادقا چىقاتتى. بولمىسا، ئۇ قېرىنداشلىرىمىزمۇ بىزگە ئوخشاش ئەمەل-ئىبادەت قىلاتتى. ئۇ ئاتا-ئانىلىرىمىز بىزگە ئوخشاش تاراۋىھتە تۇراتتى، قۇرئان ئوقۇيتتى. شۇ قېرىنداشلىرىمىزمۇ ئىمكانىيىتى بار ياخشىلىقنىڭ ھەممىسىنى قىلاتتى. بىز شۇنىڭ ئۈچۈن ئۆزىمىز ئۈچۈن ۋە شۇلار ئۈچۈن ئەمەل-ئىبادەتتە چىڭ تۇرۇشىمىز كېرەك. شۇڭا ئاخىرىدا ھەممەيلەننى ئاللاھ تائالا قىيامەت كۈنىسى مەن سىلەردىن رازى بولدۇم، بۇنىڭدىن كېيىن سىلەرگە غەزەپ قىلمايمەن دېگەن شۇ رەببىمىزنىڭ سۆزىنى ئاڭلاشنى ھەممەيلەنگە ئاللاھ نېسىپ قىلسۇن. ۋە بىز بالىلىقىمىزدىن تارتىپ ھەتتا ئۆلگۈچىلىك ئۇنىڭغا ئىبادەت قىلغان، ئۇنىڭ ئۈچۈن ياشايدىغان ۋە ئۇنىڭ ئۈچۈن ئۆلىدىغان شۇ رەببىمىزنىڭ جامالىنى كۆرۈشنى ئاللاھ تائالا بىزلەرگە نېسىپ قىلسۇن. ھەر ۋاقىت مەسئۇلىيەت، مەجبۇرىيەتلىرىمىزنى ئەسلەپ تۇرىدىغان، شۇ قاتتىقچىلىقلاردا سەبرى قىلغاندەك، مۇشۇ كەڭرىچىلىكتىمۇ يەنە سەبرى قىلىپ، يەنە ئۆزىمىزنى يوقىتىپ قويماي، مەسئۇلىيەت، مەجبۇرىيەتلىرىمىزنى ئۇنتۇپ قالماي ياشايدىغان مۇئمىن مۇسۇلمانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.